السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آج میں آپ کو بتاؤں گا کہ کچھ لوگوں کو نظر بد لگتی ہے، ان کو پتہ نہیں لگتا، وہ بیمار رہنا شروع ہو جاتی ہیں اور سمجھ نہیں آتی، دن بدن وہ ان کا جسم جو ہوتا ہے وہ سوکھتا جاتا ہے یہاں تک کہ وہ بالکل لکڑ بن کر رہ جاتے ہیں۔ ان کے چہرے کی خوبصورتی، جسم کی خوبصورتی ساری کی ساری ختم ہو جاتی ہے، اور اس کے ساتھ ساتھ اکثر لوگوں کو قطرے آنا شروع ہو جاتے ہیں کہ جب بھی وہ پیشاب کرنے جاتے ہیں تو قطرے آتے ہیں، پیشاب سے جب باہر آتے ہیں کچھ دیر رکنے کے بعد، یعنی پیشاب کر کے وہ ٹوائلٹ یوز کر کے آ گئے ہیں تو چل پھر رہے ہیں یا کوئی عبادت کرنا شروع کیا یا کوئی کام کرنا شروع کیا تو کچھ دیر کے بعد پھر قطرے دوبارہ گرنے شروع ہو جاتی ہیں۔ یہ نظر بد کی وجہ سے سارا معاملہ ہو سکتا ہے۔ آپ کو اس کا مکمل تدارک کرنے کے لیے میں نے دم بتانا ہے، ریکارڈ کر کے دینا ہے، آپ نے اسی ترتیب سے اس کو استعمال کرنا ہے۔ انشاءاللہ یہ پیشاب کے قطرے، ہاضمے کا مسئلہ، آپ کی چہرے کی خوبصورتی، جسم کی خوبصورتی دوبارہ 7 دنوں کے اندر اندر ہی لوٹ کر آ جائے گی۔ آپ نے کیا کرنا ہے کہ آپ نے سوگی لے لینی ہے، سوگی سے کہ 15 سے 20 آپ نے دانے گن کے رکھ لینے ہیں اپنے پاس، پانی کے اندر بھگو دینے ہیں اور ان کو آپ نے اپنے قریب رکھنا ہے۔ اور جب آپ صبح اٹھیں تو اس وقت آپ نے ایسے دونوں ہاتھ اٹھانے ہیں کہ جیسے دعا مانگ رہے ہوں، تو یہ دم آپ نے لگا لینا ہے۔ جتنی دیر تک یہ دم چلتا رہے اتنی دیر تک ہی آپ نے ہاتھ اٹھائے رکھنے ہیں، اور جب یہ دم ختم ہو جائے تو آپ نے ہاتھوں کے اوپر تھتکار کر چہرے کے اوپر پھیر لینا ہے، جسم کے اوپر پھیر لینا ہے، اور وہ جو سوگی ہوگی وہ پانی سمیت آپ نے کھا لینی ہے، پی لینی ہے، اور 7 دن یہ آپ نے عمل کرنا ہے۔ 7 دن کے اندر اندر ہی یہ سارا آپ کا معاملہ نظر بد کا جو ہوگا، چونکہ یہ نظر بد جو ہے یہ بہت ہی خطرناک ہوتی ہے۔ نظر بد اکثر لوگ ایسے کرتے ہیں کہ کسی کو خوبصورت دیکھ لیا تو بھائی یہ کتنا خوبصورت ہے، یا کوئی گاڑی بنگلہ گھر دیکھ لیا، آپ کی دولت، آپ کا کاروبار، کوئی چیز بھی دیکھ لی تو ہائی یہ کتنا اس کا کاروبار ہے، کتنا اس کا کام ہے، کتنا خوبصورت ہے، کتنا اس کے پاس مال و دولت ہے، تو وہ نظر لگ جاتی ہے۔ نظر ایسی چیز ہے کہ وہ پہلوان کو دھول چٹا دیتی ہے، اونٹ کو ہانڈی کے اندر ڈال دیتی ہے، اور انسان کو قبر کے اندر لے جاتی ہے۔ اتنی خطرناک ہے اور سب سے مشکل علاج اس کا ہی ہے۔ دوستو اب آپ نے اسی ترتیب سے سوگی جو ہے گلاس پانی کے اندر ڈال کے رکھ لینی ہے، اور سورۃ رحمان اور اس کے ساتھ جو میں نے دعا کرنی ہے نظر بد کی وہ آپ نے سننی ہے، اور اس کے بعد اپنے ہاتھوں کے اوپر تھتکار لینا ہے، انشاءاللہ آپ کا معاملہ ٹھیک ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ بکلمات اللہ التامۃ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ، اعوذ بکلمات اللہ التامۃ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ، اعوذ بکلمات اللہ التامۃ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ، اعوذ بکلمات اللہ التامۃ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ، اعوذ بکلمات اللہ التامۃ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من همزه ونفخه ونفثه، بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان، الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان، خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار، فبأي آلاء ربكما تكذبان، رب المشرقين ورب المغربين، فبأي آلاء ربكما تكذبان، مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان، فبأي آلاء ربكما تكذبان، يخرج منهما اللؤلؤ والمرجان، فبأي آلاء ربكما تكذبان، وله الجوار المنشآت في البحر كالأعلام، فبأي آلاء ربكما تكذبان،
كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت فردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذو الجلال والإكرام أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد